Te baş temaşan en heja bir dengu basen da uyu disen peş belvene. İro programı da ona temaşa bıkın. Ziyaret en eziyal Ermenistan'a bu ne pran avbera temamiya izdihane. Mişa Aloyan carekici bokse da serke. Zarok ucvan en ezidi ha sporti va dıgrın le hamuciya. Tu kes en ezidil bajari Oldenburg'e hatten xelat grın bı xelata ziv uzer. Amerika, tıxazı hatani davya salı eskeri xajı İraq ederxe. Nezik de besi semeya hajt roja fermane, fıkre siyaset medare nezidiş boy bir roji. Bel temaşanın hejen programı xada espep gınca Ermenistan en bejir ku rastiji ziyarete nezidiya kulugunde aknaliçi hatne avak kırın, bu ne peran avbera tevaya ezidxane. Nene herri ezidi kijan devleti de jiyan dıkın, beri xadıdne Ermenistan'e kubu binin, Peydevbuna van ziyaretten izdiya. O sajı hılbet çavnaz bın tevi kultura izdiyen Ermenistan'ı u diroka izdiyen Ermenistan'ı. Embejin Covid yarışı civaki kime izdiyen İraq'ı disa bari xada bu ile Ermenistan'ı ku neziki ve bübine quba da usimele gu quba izdiyen o sajı çavnaz bın tevi rabun uruştandına izdiyen Ermenistan'ı. Ama tabi ma izdi tabi cangir ağa. Ama şey heykeli cangir ağa. Ama Ermeni, Andranik. Ozanya. Kaid Ermeni. Kaid Ermeni. Harb al-Osmaniyin. Kaid Ermeni. Nadir Sahib Yezdi. Ha, Şeyh Şeyh çıkar Sahib Yezdi. Ya Habibi, tamam kulun da lazım. Eğer müzik haydi, hiç bilek از گیانم کره جهاد مال قال مراد ام هاتی نویدر گل هوالا برادره اش دفره با شکو بازان عراقی ام هاتی نوید دل خوش بر قبطا و سی ملک زیارتی بین و قربان خوب دین و همه جماعت ما ملتی ما ایزیدی و ارمنی و گشت کردیت ما ببین یعنی ورا خوش ارمنستان و قبول هات چا دلی و bu yan fikri ve çat çatıştan sevar vra ziyarete qubat avsi melek jara apeşe te vra hodi al mesan galak hoşam jara awlit ene veder rasi vakti qubat avsi melek fikrin demi nakari am bibin jibar hosam hatin ve jare ma godam te ene veder ziyarati bin u de qubat avsi melek bibin ziyarete vra qabul ve sar çavarat ma sar çav sahbin galak sopas baba bu havali kar har kariya washi نویم بنگینه اشقام شما و از حتم ویدر زیارت و ایرو گل کیز ممنونم برای رزگان تا ایرو وقت جمرستان ما ایرو افده ما زیارت جدید و هیوید کن بینم کیف خوشی ام باید دوره در باز کن یعنی خوش بو دلیم؟ نه راستی خوش بو جارا اول استه ما ویدره و ما تشکی نو دید براستی سر من نو ها بلکه هنکا دیده بی بس براستی من ندیدیا تو اینکه شاهم از خواهدم شکلی زیده بشم ام ای رو حتینا گل برای من ازدان و لاوان اوجی برای ما ارمنی اش اردن عرب ارمنیا و برای درجه بنگین ام خواهدین قربان خوب بدین فدر و زیارتی بین و بشین چنه ولاتی جاره کدی و گلک سپاس بوا و بو همیا اون سر چاوراتنا برای زرت و قبول با برای قربانش قبول با قالك ممنون وقالك ام هيفيداري جارك دي بين فيدر وزيارتي بين وبر قباطه وسمالك وبر غوري كاك ميرزاجي وام قالك سوباز نشوا هميا قالك سوباز بوا بلن بيجن كوف جاري يكمين ني كانجي جوا كير ما ايزيان كو دبلتن باشقا باشقا جيان تكن بر خاطر نيرمنستان كو زيارته نزيا بو فينان و ساجي چاوناس بن تف عرف و عادت رابون روشتاندنا ايزيان نيرمنستان ام بيجن كو راستيشي فكرو Titne teşkil dar ajiye bu ko ziyaret en ezdiya bene avakran ve ki pera ve navbera ezit khane. Taybeti en bejan ko makul Mirza Apeçoluj ev khastına ve ev yek bu ko ezit khana tevaya dünyaya behevra nas behevra çuyunu hatın çebe. Olbet em de binen ve ki begaven ko nemer makul bejdani bu naha ev yekate çekran. وزده وزده ازدی خان هاش هفت و چون هاتن زده ده به تایبیتی روژن زیارت و عرف و عادتان هم ده بینن چه خاص ازدی خان هل بر زیارت ها کند به و ساجی ننه ریوان روژا روژن باش خیجی دیسا ازدی خان بری خاطه ده ارمنستان و جواکن ازدی ها جی نونه ارملت ازدی جی ارمنستان بری خاطه ده دولت مایی و
بل تمشانن هجم نه بز ورن سرتن گو پاسن باشخه او جرمنستان بین روسیه ام بجن کو دوهما پر لا روسیه بوکسیور میشالویان جاری کیجی بوکسیدا شه سرکفت ام بجن کو سرکفتن میشالویان گلکن ام بوناچه سرکفتن جرات خازن او زده پیشدا چوینه بجن وکی ایجار هم بری میشالویان شرط کر یوخان مچانیا که وکی ج دولت تانزانیا ای بو هم جرا سرکفت نجاره که جد خوازن و ایویدارن که باکسیار رو همو کسی نجدی که در سپورت ده و بیشن باشقه ده خاگرتنه و زده پیشده هران نها جی دیسا روسیه دنگو باسه که فیش بینن هرن باجاره باتا اسکه قضا راستو وی که داره دیسا مالک آوائی که ایش بای سپورت هاتی آوا کرن و خورت نزیدی زارو که نزیدی هنی فیری سپورت دبن هم بجن که بالکشه وی اویه که وکی هن زارو کن شاگرد زده و زده از دینه هنجی او کسانا که فیلی سپورتید کن دیسا کسی نیزی دینه نویم ساشکه کورتارم امات نوراتی و هزار نیست نود نها اوه سپورت ارمیسکی روکاپاش نی بویه و خواخا واینی وید سپورته همجی روکاپاش نی بویه و MVD نو نو راسیه ده تنه سپورت رزویوهای چه ده به ده چند مرچومه بیان پیرو مرچون به هاتن نوا شهر دا من شهر دا بر پاشه چون یوفو پاشه یوفو چون راسیه خارا پیش دا چون تیوا ده هزار سسیاد دا هم تبری خواه بچو که از چون سپورت کراپ من آرمین نو بری من مزن خوچو می چاو دا هیوی بسا پیش دا چون خارا دست پیکر تیوا ده هزار هفده خواه چون انستیتوت وش فیزکولتورن راستوی خلا ну هم بوم первый курс по деспекер пара пенкер проход ноги поднял вот так молодец на батайске да се залемене ну тма мале тма езди жене оружене флежене корджене тмаене езди тматен экипеж даран чун москва ученики махахаджи пешегард врава хахаврая орнаштеч отбор на первенство мира Мы в сентябре дарим город Сочи, ура, у нас дербаз был, это первенство мира. Хаха, чем джем тренировал тренером, хаха, дагестанцы, бчук дай да чуме джем, ну, ходи сата игра, бежи, арикари дедеме, сата рожа и рожа, арикари дедеме, кем пеш дарим. Тогда мы ки джали, мы пеш дарим, хинсяо имбуне, сяо спорте, пеш дарим. Сярен лиги, ран, шаркан, UFC, ну разные лиги они, а кипеш дар, жалеме. Были геле ки баше ко кесе не изди, жале не изди, хва беша спорте вагортне, у некте не, хва хва пеш ти кеван, у саже изаро ке не изди, а фери спорте ткан. Албет, хаму пеш кетен бона ме изди, а геле ки баше, ама на раже серж кевтне тхазам, у жил Русия и ем безвран беш ба Алмания. Ем бежен ко Алмания, бажаре Ольденбурге, تو کسی نزیدی جایی حکومت باجر اولدنبورگی حتن خلات کرن به خلات زیو و زر ام بجن که هر خلات کر جی انتم و برپرسیار این مال ایزی اولدنبورگی نه تایبیتی برای شهاب دار و ساجی تولان تیلی ام بجن که خزمت آوان نکتنه بونا باجر اولدنبورگی و ساجی بونا ملیت ایزیدی کلکه امان را سرکیفتن اتخازن خلاتو ام برا بمباری کو پیروز به ام هیویدارم که خواهد و خدمت آن با نملاه ایزید خانه و بردوان بده. بله ام نهاجی بزبرن بر به دولت ایراقه. ام بیشن کورا دیسا روشت بیشی خراب ده به بلکو با آگاداریا روشنما وال ستریت جورنال قوات این امریکای حتانی داویا سالت کارنش ایراقه درکه و. او جن بیشن که مترسینه که مزین بیشدادینه بلکو هرگن بنرن دمین آخریه قوات این داعش دیسا سریخوا بلند که. البته جی درکت نوش پیشداتی نه. هم بیشن نکت هنه بونا دولت ایراقی و بنایلی دولت ایراقی و ساجی بونا میزدی هم ایترسی نکی کلکی میزنه بالکو امزان سال 2014 و فرمان که آت سیر ایزدی هم او حلبت زده و زده تهوی گردهی بو که ملت ایزیدی بی پاراستن بو یعنی پاراستن ایزدیت نبو و هرگه نها قوات امریکای جه ایراقی درکه ون مترسینه که مزن چید به که قوات تروریستی و اکداش آلکاید و قوات ماین دیسا سریخا بلند کن و جاری که جه ایزدی به هدف دجمنه
وان بیشتر سعی نزدیک دبی است سمت هشت کنگیتی هفت سالیا کمکوچه ازدیات مان دبی و گلک نمرن ملت ازدی بر پرسیار نزدیا سیاست مدار مترسی نخواست سر وان پرسه و سعی در حق او روش ازدیام کوپشتی فرمان چپیه حتی روز ایرومایه بلند کم ام بیشتر که ام مجال چپ کن که هر کسی نزدی آخافت نخواه پیش دبی بریت لالش تیوی ام ایروه نکی که در جا پرس آمین فرخان چی چوب کن که وکی دمکی درش پارلمنتار ایزدیا بول دولت ایراق مافی ایزدیا ده پاراست نهاشی دنگی خواه بلند که اون سر نراستیه کل پیر ایزدیا دولت ایراقی چه بیه گرنامینه یعنی تخوازه که پرسا به چاره سر کرن ام نها تماشه آخافتن پرس آمین فرخان چی چوب کن پشتراجی آخافتن آخا بردوان بکن چاقه و بخیر چطروجه که دیده تمام بین هفت سال لوقت داعش هیریشی ازدیا کری شیعه شنگاره البیالی هندک کس اما نیزی که سی هشت بو دیه نبیجه بیرهاتنا فرمانه یعنی با عربی کچه بیجی ذکرا عباده یا استفکار عباده کهی این اف آلیا راستی نی درسته ای رو هچه اید بیجر که فرمان و خلاص بیو نمایا راستی بلا او چکه الخوب زورت چنگو یا ایزیدی ای رو تیدا هر وکی دو هزار و چارده چنگو ایزیدی حتا نهم سطح هزاره چول بر هزاره مالا خرابیم دوارا گدت و بجمع دوارا دیک نر نقار بشتاکید و هر بجه هل وقتا کی خوده بینن ده چادر آگر بیکا بکم خوده ملت ماتی تیدا شوته یرو هزار قیچ و کرن و جن و باب و دیک و برا قطان و ندیار ایرو ایش دستواش خلاص بی ایرو چو مافی خو نبیدیار و هر بیجه ایرو اف کسید اوید اتوان اوید شهید بی اوید تعداد بی کفتی ایرو چو مافی خو نبیدیار ایرو نا استقرارک سیاسی نا حزبیه هرچی اشنگاره ایرو تو فاقینه اینیه داری ایرو تو بیجی حال ازدیای خوش بفرمان نما نا ایرو یا درست اون نظمه بیجن دینو بتا هفت سالا ازدیت فرمانی دا نبیجن اما هفت سال بهوری یا اما شش سال بهوری سر فرمانی فرمان خلاص نبیه فرمانا فکری و سیاسی ایش 2003 بده بی فرمان او که سری زدیا بری خور هری و مال خراکی او 2014 بو که او حطان ها زدیت فرمانی دا جاره الویالی هندا نکن و ما فی زدیا نخون و هر کل وی فکره هندا کس ایرو و بلاف بی دولتا و اتکابتن و او کس نا گلک جه و کنا چه بر تموکشی مدفوع انش جهات سیاسی با ایرو بلنسوه چند بجن دولتا زو اقرار و اطراف مکه وکیوه جهاتا سیاسی دوه نا وکی زدیا بوه چند گود نها چه ایرو اقرار کر ام زدی ام همون تشتی زانی چی بزره ما بو و چیش مراد وی هم همون تشتی زانی ایرو کس نکارت ایرو ما بکنت جاری اف ایسالت ایرو دگرین دولتا و دوین اقرارا چیکن وکی جهات سیاسی بوید و حزبی نوکی زیدیا راستی او تعدب زیدیا دیکاوتن و اقرار چی نبت چی ترا اب ویکاری بیتا چیکرن بل تماشانن هجا و تماشه گراخ هفتنا برزمی فرخان چی جو
هم بیشتر چه فکر خوابش داده نه برای سامین تو بیشتر که فرمان ایزدیه بر دوامه ایزدی برگل یک پرسو پریبلما سکنی نه او ساجی یعنی گل کی نراستی بر ایزدیال ایراقیه هم بیشتر که فکر میشه البته سعی فکری هفتگیره بالکو راستی جه هرگیم بنرن هفت ساله ده هاتن روزهای ایروین هزاران ایزدی پنبر نه نهایی که پنبر اون ساجی لکامپا دگل یک پرسو پریبلم بروان چه دب او ساجی ویژن که دزبان سرشنگاله گل کی پرسن پروان جد سکنن یعنی پرسا قهربه جیران آوه و گل یک پرسن ماین و کی مکتب تنه نخاش خانه تنه ازدی نکارن عبوری خواب باش پیش دابه افا همو پرسا کی جانوه کی بر ازدی ایدی هفت سال سکنیه و هفت سال ام گاز نخواد کن لی حتا نیم گاز نخوا خارقه بکن اصا گره کی ام پیشه پرس گره که خواه نو خواه دا ببینن بر پرسیار نیزدیا و ساجی کسن که خوا ایاند کن و یک بر پرسیار نیستی ها گره که سروان پرسا بسکنم که ازیدی بکاربن باش دا بزورن سرمال و ملکن خوا بکاربن امری خوا بردوان بکن البته چاو می گوت سروان پرسا ام زیده و زیده فکر و نیرن پیش بینم بل تماشانن هجا ورم کشتن سر داویا خافتنا خوا ام بیجن که برنامه می وی بردوان بن حتا نسی می هشت تمکی کن مایه مرا بالکشه که جماعتا مد حیبیتی سیاست مدار و روشن بیرین مه چه ده فکرن سروی پرسی و هفت سالین که در باز بونه جروژه کم کجیه. ببینین تاویلالش تیوی حتانی برنامه گیدن.